ها، اسان جيئنداسين به مان جي لاء، مرنداسين به مان جي لاء، اهو اسان جو شاهي، اهو سنڌ جو بادشاهن جو شان اهو هئڻ کپي. معنيٰ هاڻي آئون توکي ٻانهون ٻڌان ته مون کي ماريو نه، توکي ڀيڻ به ڏيون ٿا، توکي سنڌ به ڏيون ٿا. چيائين جيئڻ ڪارڻ هٿ ٻڌندي، چيائين ٻڏي نه مران. تخت به منهنجو، تاج به منهنجو، ٻائي به منهنجي، ٻانهي به منهنجي، آئون ڪيئن ڏيان ٿي، چريا ته ڪونه ٿيا آهيو. چيائين مٿو مٺو نه ڪريان. مٿو مٺو نه ڪريان، اتان لاکيڻي لاج. ساوڪ چئبو آهي ببر شينهن کي. ان کي ٻڌي جڏهن شيخن ۾ وجهبو، پڃري ۾ وجهبو ته اتي ان کي اڇل ڏيندا گوشت. چئي هاڻي سوچي پيو ته هاڻي جيڪڏهن آئون ڪمپرومائيز ڪريان، هنن سان ٺاهان، هنن کي ڀيڻ به هنن کي ڏيان، سنڌ به هنن کي ڏيان، پوء مون کي هي وجهي ڏيندا جيل ۾ يا ماريندا. ٻڌي للڪارون ڪري گهوريئي سر سڀا. هي للڪارون ڪري جيڪو آهي سو هي ماڻهو وڙهندا هئا نه، اهو جي ڪوڏي ڪوڏي ۾ ڪونه ڪندا، اچئي ٿو. اچئي ٿو. اري رن تي ٿيا رن تي اچئي. چيائين لڏي للڪارون ڪري گهوريئي سر سڀاڳ، پڳ نه پڳي ڪنهن جي جتي تنهنجو پاڳ. واه واه. چيائين جتي تنهنجو پير آهي نه، هاڻي هي آئون فاضل کي ٽربيوٽ ٿو ڪريان. آء دودي سان مخاطب آهيان پر اسان جو دودو فاضل. فاضل هو بلڪل هو. پڳ نه پڳي هينئر ڪٿي اڃا تائين آهي ڪو فاضل به پيدا ٿيو آهي؟ چي پڳ نه پڳي ڪنهن جي جتي تنهنجو پاڳ چي هنڌ هندورا تنهنجا اها پارليامينٽ ڪنهن جي هئي؟ دودو رهڻ هو نه هتي. بلڪل. چي هنڌ هندورا تنهنجا محل ماڙيون ماڳ انهي آسڻ تي اچي چوڙيا چورن چاڳ. چوڙا آهن اهي سڀ. چي انهيء آسڻ تي اچي چوڙيا چوڙن چاڳ، چي ڀڙن انهي ڀيڻيء ڪتا ڪيئي ڪاڳ. ڪاڳ، ڪتا ۽ ڪاڳ ويٺا آهن اتي. چي ڀڙن انهيء ڀيڻيء ڪتا ڪيئي ڪاڳ دودا، ڌرتيء داڳ توريء ڌوئي ڪو نه ڪو. الله. جيڪو ڌرتي جيڪا هن ڪن ڪئي آهي نه. اهو ڌوئي تو کان. تو کان سواء معنيٰ اڄ به دودو کپي نه. فاضل کپي نه اڄ به. هاڻ خلجي جو دودي کي نياپو آيو آهي. دودي کي چيائون، جيئڻ مرڻ مٺ ۾ جو چاهين سو چاهه. جيئڻ مرڻ تنهنجي مٺ ۾ تنهنجي وس آهي. جيئڻ مرڻ مٺ ۾ جو چاهين سو چاهه، ٻانهون ٻاگهيء جون ڏئين ته جيئڻ تو جڳاء. جيڪڏهن ٻاگهيء جون ٻانهون ڏيندين ته پوء حياتي توکي ملي. ٻانهون ٻاگهيء جون ڏئين ته جيئڻ تو جڳاء، مهمان تنهنجو موت ٿي آيو اڱڻ چاهه. هاڻي اتي دودو جيڪو آهي سوچي ٿو. دودو سوچي ٿو ته ساوج شيخن ۾ اڀو مال ٻلي ٿا کائي. ساوج چئبو آهي ببر شينهن کي. ان کي ٻڌي جڏهن شيخن ۾ وجهبو، پڃري ۾ وجهبو ته اتي ان کي اڇل ڏيندا گوشت. چي هاڻي سوچي ٿو ته هاڻي جيڪڏهن آئون ڪمپرومائيز ڪريان، هنن سان ٺاهان، هنن کي ڀيڻ به هنن کي ڏيان، سنڌ به هنن کي ڏيان، پوء مون کي هي وجهي ڏيندا جيل ۾ يا ماريندا. ماريندا، جيل ۾ به ڪونه وجهن ٿا. جي صوفي کي شهيد ڪيو، سڀني کي جي شهيد ڪيو، جي ساوج شيخن ۾ اڀو، مال ملي ٿا کاء، جيون جاتي جٺ ۾ سو ڪيهر ڪيئن ڪو جيون جاتي جٺ ۾. جيون جاتي جٺ ۾ سو ڪيهر ڪيئن ڪو ٺاء، ڳالهه اها ئي ڳاء، مٺو ڪيائين موت کي. چي ڀاء موت مون کي قبول آهي، نو ڪمپرومائيز، ڪمپرومائيز نه ٿيندي. ڀئي دودي کي دودي جواب ڪهڙو ٿو ڏي دودو؟ دودو چوي ٿو، ٻانهيون ٻاگهيء ڀيڻ جون وڏي ڀانيان وٺ. ٻانهيون ٻاگهيء ڀيڻ جون وڏي ڀانيان وٺ، چي ته تخت توڻي تاج ڪين. سوين سرن 60، ڇا ڪندين ماريندين؟ چي ته تخت توڻي تاج ڪين سوين سرن 60، مٿان مٿي هت توکي فاضل ياد ايندو هن سٽ ۾، چي مٿيان مٿي ڀانيان هوء جا ناٿيء لٺ. واه واه. پاڻ ناٿو سڏيندا هئاسين نه فاضل کي. چي مٿيان مٿي ڀانيان، مٿي کان، سر کان، ناٿي جي جيڪا نٺ آهي مون کي وڏي آهي، وڌيڪ آهي جيڪا عزت آهي جيڪا ٻاگهي جي. ڪيئن توکي ڏيندس اها؟ مٿيان مٿي ڀانيان هوء جا ناٿيء نٿ، چي وڙ اسان جي ويڙهه جو ڪڄا ڪارين ڪٺ. واه واه تون ڇو ٿو. اڙي اسان جي ويڙهه جو جيڪو وڙ آهي ان جي ڪٺ تون ڪيئن ٿو ڪري سگهين؟ توکي خبر آهي وڙ اسان جي ويڙهه جو ڪڄا ڪارين ڪٺ، جيئڻ ڪارڻ هٿ ٻڌندي ٻڏي نه مران. واه واه. جيئڻ معنيٰ هاڻي آئون توکي ٻانهون ٻڌان ته مون کي ماريو نه، توکي ڀيڻ به ڏيون ٿا، توکي سنڌ به ڏيون ٿا. چيائين جيئڻ ڪارڻ هٿ ٻڌندي چيائين ٻڏي نه مران. دودي اعلان ڪيو. دودو ته اعلان ٿو ڪري، هي حياتي موت جو ڏسو نه هي جنگ ڇا آهي. دودي چيو ته گهوريان گهر گهاٽ ڪڙم قبيلو پائي. ها ايندو نه، سڄو قربان ٿو ڪريان. چي گهوريان گهر گهاٽ ڪڙم قبيلو پنهنجو محل، ماڙيون، بنگلا، سر نه ڪريان ساٽ. ساٽ ايڪسچينج بدلو. چي محل، ماڙيون، بنگلا، سر نه ڪريان ساٽ. چي ريء ٻاگهي راڄ ۾ کلي نه ويهان کاٽ. کٽ تي آئون ڪيئن چڙهي ويهان؟ ٻاگهي هلي ويندي پوء آئون ٻڏي نه مران ان کان وڃي. چي ريء ٻاگهي راڄ ۾ کلي نه ويهان کاٽ. جيئڻ جٺيرو جهاٽ. جيئڻ پوء گهڻا ڏينهن؟ چي جيئڻ جٺيرو جهاٽ، چي مرڻا موت معنيٰ ٿو ڪري. جيئڻ جٺيرو جهاٽ، مرڻا موت معنيٰ ٿو ڪري. جيڪڏهن مري ويس پوء به هينئر ٻڌو ته هي ڳايون ويٺا نه. معنيٰ موت هن کي معنيٰ ٿو ڪيو. پر جيڪڏهن جيئي ها ته هينئر چنيسر سان گڏ ستو پيو هجي. ٻيو ڪهڙو هجي؟ هاڻي دودو ايلچي کي مخاطب آهي. ايلچي بيٺو آهي، ان کي چوي پيو ته چئجيس ويسر ۽ ويڙهه. هي ڳهه آهن، ويڙهه منڊي ۽ جيڪي زنجير جيڪي پائيندا آهن. چئي ويسر ۽ ويڙهه، ٻايون ٻاگهيء ڀيڻ جون، چي ڪپر ڪريتون ڪري وڙ نه اسان جي ويڙهه. ڪپر ڪريتون ڪري، اسين نه ڪو ڪپر ڪنداسين نه ڪو ڪريت ڪنداسين. چي ڪپر ڪريتون ڪري وڙ نه اسان جي ويڙهه، حياتيون هائي هڻي مون ور واري ويڙهه، مون جهيڙو قبول ڪيو. هاڻي وري ٻڌجي، معنيٰ ويڙهه هڪڙو ئي لفظ آهي جيڪو چئني سٽن ۾ ڪم آيو آهي. ويڙهه منڊي ۽ ويسر به جيڪو آهي سو ڳهه آهي هڪڙو، ٿر جي لفظ گروڙي استعمال ڪيو آهي. ويسر ٻئي ڪنهن استعمال نه ڪيو. ويسر ۽ ويڙ ٻايون ٻاگهيء ڀيڻ جون، چي ڪپر ڪريتون ڪري، وڙ نه اسان جي ويڙ. چي ته حياتيون هائي هڻي مون ور واري ويڙ. چي حاڪيماڻيون ويڙ، هي جيڪي توهان مون کي رعايتون پيا ڏيو ته با اڌ بادشاهي توکي ڏينداسين، توکي جيڪو آهي سو مارينداسين ڪونه. چي حاڪيماڻيون ويڙ، مٺو منهين موت ٿيو. واهه واهه. اهو اهو آهي موت جو معيار هنن ماڻهن جو. چي وري جي وزير جيڪي هئا دودي جا جيڪي صلاحڪار انهن چيو ته سائين دودا سائين هي سڄي سنڌ مان هي نه ڇل ڇگير کڻي آيو آهي مطلب 9,00,000 فوج کڻي آيو چي سڄي سنڌ ڪوهي ڇڏيندا اي تون مهرباني ڪر مطلب ڀائي نه تون ٻانهي کان اماڻي ڏي. اڙي جي گولي ويئي گذري ته به سڏبي دودي ڀيڻ سڏبي نه ته هاڻي هتي هي چئي ٿو ته ٻانهيون ٻاگهيء ڀيڻ جون، چي ٻايون، ٻايون، ٻانهيون منهنجون. ٻائي به منهنجي، ٻانهي به منهنجي نه. جيڪڏهن ٻانهي ڏيان ته ٻاگهي ڪري ڏيان نه معنيٰ. معنيٰ ڀيڻ ڪري ڏيان. چي ٻايون، ٻانهيون منهنجون، تخت منهنجو تاج، تخت به منهنجو، تاج به منهنجو، ٻائي به منهنجي، ٻانهي به منهنجي، آئون ڪيئن ڏيان؟ چريا ته ڪونه ٿيا آهيو. چي مٿو مٺو نه ڪريان. مٿو مٺو نه ڪريان اتان لاکيڻي لاج. لڄ جيڪا آهي لاکيڻي جيڪا لڄ آهي ان تان آئون جيڪو آهي سو مٿو ڪي قربان ٿي ڪري ڇڏيان. چي تون ڪيئن وائي واري. ايلچي کي ٿو چئي تون ڪيئن وائي واري جي کري نه منهنجو کاڄ. چنيسر منهنجو کاڄ آهي نه. منهنجو ڀاء کريو آهي نه. چي اهو ڀاڙيو نه کري ها ته تون اچين ڪيئن ها، توکي جرئت ئي ڪونه ٿئي ها. چي تون ڪيئن وائي واريء جي کري نه منهنجو کاڄ. چي مور نه ڀايان ڀاڄ، جان جيان تان جاٽيان. جيستاڻي جيئندس تيسين توسان وڙهندس پيو. چي ٻائي نه ڪو ٻانهي، نه ڪو بحث بيان. چي هاڻي ڳالهائڻ بند ڪريو هاڻي. چئبو نه هاڻي بابا هاڻي بس اوور ٿيو. چي ٻائي نه ڪو ٻانهي نه ڪو بحث بيان، سگهو منهنجو ان کي بنا وهم گمان. لکوس ان کي ڊاپو ڪريو ان کي خلجي کي ته سگهو منهنجو ان کي بنا وهم گمان، تو جا چائي چت ۾ ڪڏهن لهندي ڪان. تو جا چائي چت ۾ ڪڏهن لهندي ڪان، چي ڌرتيء تنهنجي ڌوڙ تان ڪڙم سڄو قربان. ها اسان جيئنداسين به مان جي لاء، مرنداسين به مان جي لاء، اهو اسان جو شاهي، اهو سنڌ جو بادشاهن جو شان اهو هئڻ کپي. چي شاهي اهو شان، جيئڻ مرڻ مان لاء. چنيسر جي ماء ٿي جيڪا چنيسر کي چئي. هاڻي رات ۾ دودو بيٺو آهي نه، هاڻي چنيسر بيٺو آهي، هاڻي هي ان جي ماء کي ٻڌائي ٿو. هاڻي چنيسر جي جيڪا ماء آهي، اها مخاطب آهي چنيسر سان. پنهنجي پٽ سان. پٽ کي پئي چئي ته ڪانئر ڀاڙيا، تو ڪڙم جي لک نه آئي لڄ، چي ڪاهي آئين قافلا ڌرتيء اتي اڄ. ڪاهي آئين قافلا، ڌرتيء اتي اڄ، چئي ڇائي پائي ڇڄ پاء پنهنجي منهن ۾. چئي ڌوڙ وڃي پاء پنهنجي منهن ۾. هاڻي چنيسر، تو چوان پٽ ڪهڙي منهن سان. واهه. چي ته شرم ٿو مون کي اچي توکي آئون چوان تون منهنجو پٽ آهين. چنيسر، تو چوان پٽ ڪهڙي منهن سان. تنهن کان چڱو جي ٿيان، تنهن کان چڱو جي ٿئي ته پڌر آئون پوان. مري وڃان ان کان سٺو آهي ته آئون مري وڃان ان کان. چي ڀيڙو ڀائرن سان هئين جاڪي هاڻن سان. هي ڌاڙيل جيڪي آهن چي انهن سان ٺهين ٿو يا تون ڀاء سان ٺهين ٿو. چي ڀيڙو ڀائرن سان هئين جاڪي هاڻن سان. چي رڙان ۽ روئان جي مڱر مون ماٺو ٿئي. چي آئون رڙيون ڪريان گهوڙا گهوڙا ڪريان جيڪا مون تان اها باهه جيڪا تو مون کي ڏني آهي جيڪا تو اها جي ڍري ٿي پوي جي روئان ۽ رڙان. هاڻي چنيسر جي ماء دودي بادشاهه سان مخاطب. پٽ کي اهو پڇڙو ڪرين. هاڻي دودي کي اجازت ڪيئن دودي سان ڳالهائي ٿي. دودي کي چوي ٿي، ڪري ڪپر هليو لوڪ نه آيس لڳي. چي ڀاڙيائي ڪئين ڪپر ڪئين. چي ڪري ڪپر هليو لوڪ نه آيس لڄ. چي کري سندم کير پيو ڪيل نه مون تي ڪڄ. چي منهنجو کير کريو آهي. منهنجو پٽ کريو آهي منهنجو کير کريو. چيائين ان کي ڪهي ڇڏجئين ان کي ماري ڇڏجئين مون تي ڪهل نه ڪجئين جو متان ڪو آهي امان جو پٽ آهي يا منهنجو ڀاء آهي. چيائين ان تي رحم نه ڪجئين. چيائين کري سندم کير پيو ڪهل نه مون تي ڪڄ. چيائين تون بڻيادو بادشاهه. تون بڻيادو هو نه سومري منجهان هو. چيائين تون بڻيادو بادشاهه راء به آهين رڄ. پاڻ رڄ بادشاهه. چيائين تون بڻيادو بادشاهه جي راء به آهين رڄ. چيائين وڄڙيء وانگر وڄ جي دهڪو دهليء ۾ پوي. چيائين وڄڙيء وانگر وڄ وڄندي جي تلوار کي ائين واهه. چيائين وڄڙيء وانگر وڄ جي دهڪو دهليء ۾ پوي. هاڻي اهي 12 13 بيت دودي چنبو لکيا آهن. پڇاڙي جو وري هڪڙو بيت جيڪو مون احاطو ڪيو آهي اڄ ڏينهن تائين جيڪو زندگي جو بهادرن جو يا سڀني جو ماڻهن جو چي هينئن هليا ڪيترا. الائي ڪيترا ويا ڪيترا ايندا. چي هينئن هليا ڪيترا ارڏا ڪي اڙٻنگ. هينئن بيت کي لطيف جي ٻولي کپي، تڏهن بيت ٺهندو. خليفي جي لطيف جي ٻولي کپي. چي هينئن هليا ڪيترا ارڏا ڪي اڙٻنگ، چي ڳڻجن جيڪي ڳچيون سي پڻ ٻه ٽي انگ. ڳڻجن جيڪي ڳچيون سي ٻه ٽي. هينئر به عوامي تحريڪ مان جيڪڏهن ويهي اسان جي سنڌي عوامي تحريڪ، اسان جي به سنڌي عوامي تحريڪ، گهڻا ماڻهو ڳڻيندين؟ آڱرين تي ڳڻيندين؟ پورا ٿي ويا نه. چي ڳڻجن جيڪي ڳچيون سيڪڙو ٻه ٽي انگ، چي ڪني ڪلهون ڪوريان. ڪن پنهنجو ڪلهن تان پاڻ سسي لاهي ڏيئي ڇڏي هرائي ڏياچ. چي ڪني ڪلهون ڪوريا ڪني رچايا رنگ. ڪني ڪلهون ڪوريا ڪني رچايا رنگ، چي ڊيرا ڪن دمايا ڪني وسايا جهنگ. ڪي جهنگ ۾ هليا ويا، گوتم جهنگ ۾ وڃي ويهي رهيو. تون به جهنگ ۾ ويٺو آهين. ها بس جهنگ ۾ ويٺو. ڪي ديرا دمايا ويٺا آهن. چيائين ڪني ديرا ڪني ديرا ڪن دمايا ڪني وسايا جهنگ. چيائين سڪندي ويا سلام کي ڪني رچايا رنگ. سڪندي ويا سلام کي ڪني رچايا رنگ. دلبر ڪونهي دنگ سج پڻ سڀاڻي اچڻو. معنيٰ هي سفر هلي پيو، اهو سفر ختم ٿيڻو ڪونهي ڪو.